بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، ہستیں دور ءَ اے وڑا نوکری بہا کنگ بوگا انت، گوست ءَ اشی درورد نیست۔ بلوچستان ءِ ورناہاں میرٹ ءِ ضرورت انت، کرپشن ءِ ہمراہی ءَ نوکری ہم بہا بوگا انت۔ بلوچستان ءِ زمین در قانونی درجہ بہر ءُ بانگ کنگ بوگا انت۔ گوستگیں 5 سال ءَ ابید دلپروشی ءَ دگہ ہچی نہ رستگ۔ اوستہ محمد ءَ گوستگیں 10 روچاں برجاہیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ، کور ءُ شیپاں ہار کتگ۔ ترندیں ہورانی سبب ءَ بازیں کنال ترکتگ انت، چہ ایشی ءِ سبب ءَ جہلی دمگ ءَ آپ گپتگ۔ آپ مہلوک ءِ لوگانی تہا پترتگ، چہ ایشی ءِ سبب ءَ لکاں کلدارے تاوان بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا نصیر آباد ہم بشی ہورانی سبب ءَ اثرمند انت۔ بشی ہورانی سبب ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگا مہلوک ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ نصیر آباد ءَ گوستگیں سال ءِ بشی ہوراں ہم باز اثرمند کتگ۔ صحبت پور ءَ ترندیں ہورانی سبب ءَ تیوگیں ضلع ءِ سیم نالہ آپ ءِ سطح برز بوان انت۔ محکمہ ایریگیشن ءُ ضلع انتظامیہ بے تواری ءِ سبب ءَ سیم نالہ ءُ نہراں ترک مان آیگ ءِ ترس گیش بوتگ۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگا نہ انت۔ سوراب ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ زمیندارانی سدانی ایکڑ ءِ کشار ہار ءَ تباہ کتگ انت۔ مہلوک ءِ چات ہم آپ ءَ تاوان داتگ۔ ہور ءُ مشین ہم ہور ءَ تاوان داتگ انت۔ کاران ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ گیشتریں دمگاں مہلوک ءِ لوگ ءُ جاگہ کپتگ انت۔ ہزارانی حساب ءَ کہول اثرمند انت۔ کشت ءُ کشار ہم تباہ بوتگ۔ مہلوک ءِ مال ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ قومی اسمبلی ءِ باسک محمد اسلم بھوتانی ءَ گوشتگ، اگست ءَ اسمبلی تحلیل بنت، نومبر ملک ءَ نوکیں گچین کاری بنت، ما لوٹ ایں کہ ملک ءَ پلگاریں گچین کاری بہ بنت۔ مئے قول فیصلہ کنت، چہ ایشی ءَ پد من گچین کاریاں بہر زورگ ءِ جار ءَ جناں۔ کلات ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ کلات ءَ وردنی چیزانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوگ ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر طبقہ دو وہدی نان ءَ محتاج انت۔ شکر ءُ آرت ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءَ کلاکانی کلاک موبائل نیٹ ورک نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار نودربر ءُ بیپاری مردم جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ موبائل نیٹ ورک نہ بوگ ءِ سبب ءَ گوں دنیا ءَ مئے رابطہ سستگ۔ شہداد کوٹ ءَ سجاول پھاٹک ءِ نزیک ءَ پٹرول پمپ ءِ جوڑ کنگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پٹرول پمپ روڈ ءِ نزیک ءَ جوڑ کنگ بوتگ، چہ ایشی ءَ چہ گٹر لائن ءُ سیوریج ہم بند انت، چہ ایشی ءَ چہ مارا روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔